اسا شہر مدینہ ویسوں سبحان اللہ اسا شہر مدینہ ویسوں دکھے دل دا حال سونے سوں دکھے دل دا حال سونے سوں اتھے نہیں نبھدی ہن ساری اتھے نہیں نبھدی ہن ساری اساں رو رو عرض کرے سوں اساں رو رو عرض کرے سوں اساں شہر مدینہ ویسوں جتھا رب دا پاک حبیب جتھا رب دا پاک حبیب اتھا عرش تے فرش قریب اتھا عرش تے فرش قریب اساں فرش تے سر نوں نوا کے چوم جالی اکھیاں لیسوں جڑا مدینہ مرنا چاہتا ہے آکے سبحان اللہ اور بلند آواز میں آکے سبحان اللہ اللہ تعالیٰ کو سارا کو خالق نصیب فرماوے اس مہینے کی 17 تاریخ کی میری واپسی ہے انشاءاللہ توجہ میں بعد ہے روزہ رسول کے سامنے منظر کرے واسطے دعا کرے سان اللہ تعالیٰ کو سارا کو مدینہ دی حالی نصیب فرماوے اسا شہر مدینہ ویسوں توڑے شہر مدینہ دورے توڑے شہر مدینہ دورے اسا ونڑا یار ضرورے اسا ونڑا یار ضرورے سارے دل دا چین مدینہ سارے دل دا چین مدینہ اسا پیدل ٹر دے ویسوں اسا پیدل ٹر دے ویسوں اسا شہر مدینہ ویسوں جدا روزہ پاک نظر سی جدا روزہ پاک نظر سی ساڈا بخت نصیب سنور سی ساڈا بخت نصیب سنور سی سانو واپس مول نہ بھیجو سانو واپس مول نہ بھیجو اساں آہی مارے اکھے آکو سبحان اللہ سانو واپس مول نہ بھیجو اساں آہی مارے اکھے سوں اساں آہی مارے اکھے سوں حافظ تو مجھے شدید ہن بھال مہر دی دے ہن بھال مہر دی دے جدا کملی ہے چھپے سو اسا سترے بھاگ جگے سوں اسا سترے بھاگ جگے سوں
ایسا شہر مدینہ ویسو دکھ دل دا حال سونے سو دکھ دل دا حال سونے سو